السلام علیکم میرے پیارے دوستو تے سوہݨے سوہݨے تے مٹھے مٹھے بھراویں کوں۔ ڄام حفیظ اللہ کھمبڑا تہاݙا اپݨا میزبان تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اڄ میں تساں بھراواں واسطے ہک خوبصورت تے پیاری ویڈیو گھن تے آیاں، کیونکہ اڄ میں اپݨی پوری جتنی گندم رادھی کھڑاں اوندے وچ ساری دے سپرے کرویندا پیاں۔ تے بندہ ہک ساکوں سپرے کر تے ݙیوݨ آیا کھڑے۔ تے میں ہیں ٹائم اتھائیں کھڑاں، ݙیکھ گھنو کہ پچھوں بندہ سپرے کریندا ودے۔ تے میں اے سوچم کہ کیوں نہ دوستیں کوں اے ݙکھایا ونڄے کہ سپرے کیویں تھیندی ہے تے کیویں دوائی پمدی ہے، کیویں ٹینکی تے کیویں جو ہوندے، اے اساں سارا کجھ اڄ ناظرین کوں ݙکھیندے پئے سے۔ تے اللہ کریسے کہ تساں تمام بھراویں کوں ساݙی ویڈیو اے ضرور پسند امسے، کیونکہ میں کوشش کرینداں کہ یار جتنی وی تھی سڳے اچھی توں اچھی ویڈیو میرے پیارے بھراویں کوں ݙکھاواں۔ تے جیندے وچ یار میرے تساں تمام بھراویں کوں نا میری ویڈیو کوئی اچھی نہیں لڳدی، کوئی او نہیں تھیندا، کمنٹ ضرور کیتا کرو یار، میرے کوں ݙسایا کرو کہ ڄام صاحب تہاݙی ہیں ویڈیو دے وچ اے کمی ہئی۔ لیکن اے وی مہربانی ہے تساں لوکیں دی کہ میں تہاݙا ٻہوں پیار ݙٹھے، میں کمنٹس تہاݙے جݙاں پڑھداں دل خوش تھی ویندے کہ یار میرے کوں اتنے وی تساں پیار کریندو۔ تاں میں تاں خوش قسمت ہاں کہ تساں جیہے بھرا، تساں جیہے دوست ساݙے HKTV 70 کوں پسند کریندن۔ تے آپ وی ݙیہدن، اپݨے دوستیں کوں وی ݙکھیندن۔ تاں تساں جیڑھے نویں آوݨ والے میرے جتنے بھرا ہو نا، ساریں کوں ہک دفعہ ولا ریکویسٹ کریساں کہ ساݙے HKTV 70 کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ، کیونکہ تہاݙا اپݨا چینل ہے۔ اے ݙیکھو ناظرین، ہݨ دوائی پمدی پئی ہے۔ اے دوائی پیندے پئے سے، دوائی وچ سٹ ݙتی سے تے پاݨی دے وچ ٹینکی کوں فل کریندے پئے سے۔ ٹینکی فل تھیوݨ دے بعد ہی ول سپرے تھیوݨ پئے سے۔ تے اساں اے تہاکوں، ساݙا دل آہدا کہ سارو صورتحال تہاکوں اساں ݙکھاؤں تے ݙکھیندے وی پئے سے۔ تے کوشش کریندوں کہ اساں آہدوں کہ یار ہر ہر چیز ادیاں کوں ݙکھاؤں، بھرا کوں ݙکھاؤں، سوہݨے مٹھے تے جتنے وی ساݙے HKTV 70 دے چاہݨ والے ہن، سارے کوں اے چیزاں ݙکھاؤں۔ تے اللہ کریسے ساݙی ویڈیو ضرور بھراویں کوں پسند، 100% پسند آمدی ہے، کیونکہ میں انہیں دے پیارے پیارے کمنٹس جݙاں پڑھداں تاں میکوں ایویں لڳدے کہ تمام بھرا ساݙا HKTV 70 بڑے شوق تے ذوق نال ݙیہدن۔ تے ہݨ اساں تہاکوں سپرے کریندا ہویا ݙکھیندے سے۔ اے جوان ہݨ سپرے ٹینکی چیسن، ٹینکی چاوݨ دے بعد سپرے شروع کریسن۔ تے اساں ضرور سارا کجھ اے بھراویں کوں ݙکھاوݨ چاہندوں تے ݙکھیسوں وی سہی۔ تے ول میں ول وی بھراویں کوں ہک ریکویسٹ کریساں کہ یار میری ویڈیو دے وچ کوئی کمی ہے، کوتاہی ہے، تے تساں بھرا کمنٹس وچ میکوں ضرور ݙسیا کرو۔ یار ہوندا ہی ہے تاں ضرور ݙسیا کرو، کیونکہ تہاݙا اپݨا چینل ہے، میرا نہیں، تہاݙا اپݨا چینل ہے HKTV 70 تے ٻہوں تہاکوں پیارا وی ہے۔ تاں اے ݙیکھو ناظرین، اے ہݨ سپرے دا کم شروع تھیندا پئے، سپرے شروع تھیسے تے او سپرے کریندا ودے بندہ۔ واپسی آمدا پئے تے اے چیزاں اساں تہاکوں ݙکھاوݨیاں ہن۔ تے او ہݨ اے ݙیکھو تساں۔